اول کلمہ طیب طیب میں نے پاک، لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ دوم کلمہ شہادت، شہادت میں نے گواہی دینا، اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدن عبدہ ورسولہ۔ سوم کلمہ تمجید، تمجید میں نے بزرگی، سبحان اللہ والحمد للہ ولا الہ الا اللہ ولا ہو اکبر ولا حول ولا قوة الا باللہ العلی العظیم۔ چارم کلمہ توحید، توحید میں نے اکیلا، لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ لہ ملک ولہ الحمد یحیی ویمیت وہو حی لا یموت ابدا ابدا ذو الجلال والاکرام بیدہ الخیر وہو علی کل شیء قدیر۔ پنجم کلمہ التفار، التفار میں نے توبہ کرنا، استغفر اللہ ربی من کل ذنب اذنبته عمدا او خطا سرا او علانية واتوب الیہ من الذنب الذي لا اعلم ومن الذنب الذي لا اعلم انك انت علام الغیوب وستار العیوب وغفار الذنوب ولا حول ولا قوة الا باللہ العلی العظیم۔